اڙي هي عباسي به اچي ويو. عباسي سان گڏ اسان جو دوست به اچي ويو آ. بابا هي اسان جو يادگار چاچو تواري سيريل ۾. چاچو ياد اٿئي نه؟ ها سائين. ظالم. ظالم ظالم. ظالم چاچو نه ڊرامي جو نالو ظالم. ڊرامي جو نالو. سائين ادي کي وار لڳل اٿو اعجاز ٻرڙي صاحب کي. اعجاز توکي ڪنهن وار؟ مونکي ڊاڪٽر منظور قادر انڙ. ڊاڪٽر منظور قادر انڙ هنيا سائين. سائين جو به اهو ئي ڪم آهي سائين پراڻو آهي. هاڻي وار هڻي ٿو نه؟ ها ڪم به ساڳيو ئي اٿس. باقاعده. باقاعده. ڪنهن وٽ آهي؟ هي ڊاڪٽر ذوالفقار وٽ آهي نه سائين؟ ڊاڪٽر ذوالفقار وٽ آهي. دوستو اسين طوطن جو هڪڙو ٻچو وٺڻو هو اسان کي سو اسان هن کي لائيو اسان OLX تي ڏٺوسين ته اتو هي مونکي نظر اچي ويا بيسڪلي مونکي کپي ٿو هڪڙو ننڍو مطلب هي ٻه کڻي آيو آ ادي چيو ته پوء جيڪو توکي وڻي ڀلي تون اهو کڻي سگهين ٿو هي ٻه کڻي آيو آ هي ادو ڪيا نام هي دوست صاحب کا ذيشان ذيشان کڻي آيو ذيشان جو اهو ڪم به آهي اچھا ذيشان آپ ڪي نظر ۾ ڪون سا اچھا هي اچھا مطلب هينڊ ڪي ليي دونو ٺيڪ هي ابھی بڙي تو نهي هي دونو صحيح هي اچھا اگر مين دونو لون تو پھر ڪتني لوگي دونو 3000 هو جائينگي تين دو مين ٿوڙي رعايت نهي هوگي ڊليوري فيس ختم ڪر دينگي. ڊليوري فيس ختم ڪر دينگي اڇا ابا تون ٻڌاء ته هڪڙو وٺان ٻه وٺان؟ هڪڙو. هڪڙو تون ٻڌاء. منهنجو خيال آ ٻه وٺ. ٻه وٺان. نه وٺڻ ٻه کپن انهي ڪري ننڍا نه هڪ ٻئي جو سهارو هوندن ته اهو سٺو طرح رهندو. نه پر جيڪو هڪڙو هوندو آ نه پوء اهو هٿ تي صحيح سيٽ ٿيندو آ ماڻهو سان نه ته ٻيو جنگلي ٿي ويندو آ. ننڍا نه ٿي سگهي هڪڙو ڪنفيوز ٿي وڃي. ٻن جي هجڻ جو فائدو اهو آ ته اهو جيڪي ٻئي برڊس آهن اهي پاڻ ۾. مطلب واٽس اپ ڪندا رهندا. تنهائي جو شڪار ڪونه ٿيندا. نه نه اسلم صحيح آ پنهنجي جاء تي پر جيڪڏهن هو وري پاڻ ۾ سيٽ ٿيندا ماڻهو سان سيٽ نه ٿيندا بس صحيح دوست مين ان مين سي ايڪ اٺا رها هون صحيح هي ان مين سي ايڪ اٺا رها هون اور ڇوٽا اٺانا چاهيي بڙا اٺانا چاهيي. جو آپ ڪي مرضي ڀائي. دوستو هي آهن نر ماده کا تو پتا نهي چلي گا نا ابھی. پانچ ڇهه مهيني پتا نهي چلي گا چلو ٺيڪ هي ديکتي هين. دوستو اسان في الحال هن کي هن ٽشو باڪس باڪس ۾ رکيو آهي ڏسو هي ڏسو هن چيو ته هن کي سي نه لڳي هوا تيز نه لڳي ان ڪري هن ۾ ٽشو وشو اندر ويڙهي ڇڏيا آهن ۽ هتي رکيو آهي ۽ کائيندو هي سيريلڪ جيڪي ٻار کائيندا آهن نه سيريلڪ اهو ئي کائيندو. دوستو هي ڏسو سرنج ان سان اڳيون نلڪي به اسان هن کي هنئي آ ان ۾ سيريلڪ وجهي ۽ هن کي کارائينداسين مطلب هي عادي آهي هي سيريلڪ جيڪي ٻار کائيندا آهن اها ئي آ ساڳي آ. بابا ڏس اسان جي ٻارن به سيريلڪ کاڌي آهي طوطو به اهو ئي کائيندو. ماشاءالله تاڻا طوطا سائين ڪيا بات. ڪيا بات هي سائين جرمن جو طوطو اٿو 1700 روپيا رڳي انهي ٽيڪس ڀري آ اسان هتي ڏسون ٿئي ڪيئن ٿو وڏو ٿئي ته ڏسون پهريون ته الله ڪري اهو وڏو ٿئي. دوستو منسا اچي وئي آ پنهنجو طوطو ڏسڻ. منسا ڏس ڏس نظر اچي ٿو ڏس آهي ها آهي ايمان توکي نظر آيو هل هاڻي هن جو نالو ڇا رکندين ٻڌاء. جيري. ها جيري ته رکيو ئي نه ٻيو ڪو جيري. ها. اڇا او ٽام اينڊ جيري وارو. پوء هن کي کارائيندي ڪيئن؟ اهو پاليندي ڪيئن؟ هن کي کارائيندي ڪيئن؟ ٻج کارائيندس ٻج جو کائيندا آهن اهي. ڇا کائيندي؟ ٻج. ٻج کائيندو؟ ها. صفا ٻچو آ وا. صفا ٻچو آ نه؟ ها. ان کي سيريلڪ کارائبي جيڪا تون کائيندي آهين نه. ڪهڙي؟ سيريلڪ. جو کير واري هوندي آ جو تون کائيندي آهين. ها ننڍي لاء. ها ننڍي لاء جيڪو کائيندي اها هن کي کارائيندس صحيح آ؟ صحيح آ. اوڪي آ؟ کڻي هلونس؟ هل ٺيڪ آ هن جو نالو ڇا آهي؟ جيري. جيري هل ڀاء هن جو نالو اٿو جيري. جيري جو پوء ڪيڪ ڪٽينداسين اوڪي نالو رکيونس ٿا. دوستو هن کي گهر کڻي آيا آهيون اسان ۽ گهر کڻي آيا آهيونس ته وري منسا جي هڪڙي ڳالهه چينج ٿي وئي آهي منسا چئي ٿي مان هن جو نالو وري چينج ٿي ڪيان ابا هن جو نالو ڇا ٿي رکين؟ پپي. پپي جيري ختم؟ پپي هل مون کي ٻڌاء تون هن کي ڇا ڇا کارائيندينء ڏيکار. هي ڇا آهي؟ هي سيريلڪ. سيريلڪ آ؟ سيريلڪ وجهي پوء هن کي کارائين ٿي. ڪيئن ٿي کارائينس ڏسان. اڇا وات ۾ ٿي وجهينس. اڇا اوڪي آ. هاڻي ڊرو ٿي ويو اٿس. ڊرو ٿي ويو اٿس. ها؟ اڇا نه وجهينس ٿي بس هاڻي ته کائي ويو ته کائي نه ٿو هاڻي بس. هي ته پئي آ. ڪهڙي؟ هي. بس پيٽ وري صبح کارائجانس. ٺيڪ آ. هاڻي پوء هاڻي هن کي سمهاريون. هن جو گهر ڪهڙو آ؟ هي. ڪهڙو؟ هي. اڙي ها. اڙي ها يار. پوء هن ۾ کڻي ويهاريس گهر ۾ پنهنجي. ڪيئن ويهاريس؟ پڪڙي. ها. لڳي. ڊر ٿو لڳي؟ ها. ها ڊر ٿو لڳيس. ٺيڪ آ هاڻي ايمان پوء هاڻي اهو ڪم تون ئي ڪر هن کي وجهه. ها. باڪس ۾ وجهونس؟ هل وجهيس. بس هاڻي ڏسندڙ پاڻ ئي ڏسيندا ته هن جو نالو جيري صحيح آ يا پپي صحيح آ. ٺيڪ آ هاڻي گائز جلدي سان هڪڙو ڪمينٽ ڪري ٻڌايو ته هن جو نالو ڪهڙو صحيح آ. هي چمڙي آ اٿس. ڌاڳا چمڙي آ اٿس. هي ته ٽشو پيپر جو دٻو آ. ها هاڻي اهو اري هاڻي هن جو گهر آ. ها. هل ڀائي ايمان هن کي پنهنجي گهر ۾ وجهي ڇڏيو. هي ڇا ڪيان؟ هي هاڻي وري صبح کارائينداسين صحيح آ. آپ رکون ڪاٿي؟ رکون ٿا هاڻي رکي ڇڏ هتي ئي. اوڪي وا ايمان صحيح آ. هاڻي پنهنجي گهر ۾ اچي ويو. ڏسو ها گهر ۾ آ بس صحيح آ ٺيڪ آ اوڪي. دوستو اسين هينئر پنهنجي گاڏي کي وري لائيٽون پيپر پيا ڪرايون ۽ اڌو وري پويون سڄو شيشو بليڪ پيو ڪري. گاڏي ساڳي آ ساڳي گاڏي آ. هي ڏسو پيا ساحل به ساڳو ئي بيٺو آ شرٽ چينج ڪئي اٿئي ها نه وا دوست ڪٿي اٿئي؟ گهر ويٺو آ. گهر ويٺو آ معنيٰ هينئر جڙوا نه آهيو توهان. دوستو هي اڳيون هاڻي لائيٽون ٿين پيون. Was it the voice? Was it the fire burning in me? All of the noise turned into choirs of harmony. دوستو اڄ مون کي منسا چي ته بابا مان بروسٽ کائيندم ننڊ مون اٿي آ سو به سو هي بروسٽ هي ڏسوس کائي پي اڙي منسا هي ڇا جو بروسٽ پي کائين؟ ٻلي جو. ها؟ ٻلي جو. ٻلي جو؟ ٻلي جو بروسٽ نه آهي چڪن جو آ. ٻلي جو آ. اڙي نه بابا هي ڏس هي ڏس. اندر ڏس. ها اندر ڏسيس ڏسيس. اندر ته ٻلي جو آ. ٻلي جو نه ٿيندو ئي نه آهي امان ٻلي جو نه کائبو آ. ٻلي اندر ته وائٽ هوندي آ نه. نه امان چڪن کائبي آ ٻلي جو گوشت ٿوري کائبو آ چري ڇوڪري. ٻلي آ. نه امان ٻلي کايان نه ته تون ائين ڪرين ها ميائو ائين ڪرين ها ائين نٿي ڪرين نه. تون به ته کائين ٿو تون به ته ميائو ڪندين. اڙي چري ڇوڪري آ. دوستو اڄ اسان جي شوروم تي ڪمارو جيڪو ڇوڪرو آ اهو نه آيو آ ۽ اڄ اسان پاڻ صفائي ٿا ڪيون بلڪه توهان کي ڏيکاريون ٿا ته اسان سان گڏ ڪير ڪير صفائي ٿو ڪري ٺيڪ آ ڏسون ٿا ته ڪير ڪير صفائي ٿو ڪري. دوستو اڄ منسا به آئي آ پر منسا اڄ ڇا ٿي منسا ڇا ٿي ڪرين؟ صفائي. ها؟ صفائي. صفائي ٿي ڪرين اوڙي پپا سان گڏ صفائي ٿي ڪرايان شوروم تي ڏس ته سهي نه اسان کي ڏسي ئي نٿي شرمائي ٿي يا ها شرمائي ٿي اڇا صفائي تون ڇو ٿي ڪرين ايمان ڪٿي تنهنجو ڀاء؟ اچو. ها هل. هي ڏس. ڪاٿي آ؟ اڙي ايمان به ٿو ڪري ايمان ابا ايمان تون ڇا ٿو صاف ڪرين؟ ها ٽيبل ٿو صاف ڪيان. ٽيبل ٿو صاف ڪرين. اڄ معنيٰ پپا جي هو ٿو ڪرين ڇا ڪبو آ؟ Help help. Help منسا به هيلپ پي ڪري ايمان به هيلپ ٿو ڪري ڀلا ڏس ته سهي آئي لو يو. 10. ڇا؟ آئي لو يو 10. ڪري هي ڇا ٺاهيو اٿئي؟ هوا ٿي ڪيان. هي ڏسان ڏيکار هي ڇا ٺاهيو اٿئي؟ پنکو. پنکو؟ اڙي گرمي ٿي ٿئي يا؟ ها. ڪيئن هوا ڏيندي ائين؟ ها. اري واهه ڏند ڏيکار ڀلا. اڙي ڀڄيل اچي ٿو ڏند؟ ها. منسا ڏند اچي ٿو هاڻي پيدا ٿئي ٿو. اڄ منسا به شوروم تي آئي آ ۽ مائٽ الطاف اڄ پڇيس چيائينس نالو ٻڌاء ته مان توکي خرچي ڏيان خرچي ڏيکار منسا. اڙي انڪل خرچي ڏني آ هل نالو ته ٻڌاء نه انڪل کي. منسا. منسا ماشاءالله ماشاءالله بابا هن جو انعام حق آ. حق آ نه؟ ها حق آ بابا اسان انعام ڏنوسين. ها هاڻي هن جي ڇا وٺندينء؟ شي. شي وٺندي بابا ٺيڪ آ مائٽ شي وٺندي. دوستو اسان وٽ اڄ جاويد ٽڪاڻي سيڙجي آيو آ پنهنجو قيمتي وقت ڪڍي آيو آ. ڪنهن ڊسٽرب ڪيو ٽاڪاڻي کي؟ ٽاڪاڻي پويون ڪير ويٺل آ مونکي ٽنگون ٿيون نظر اچن رڳي. اڙي بابر به آيو آ بابر ڪيسي هو ٺيڪ ٺاڪ هيڏانهن اسلم ڀٽو صاحب ويٺل آ. اڄ هڪڙي وڏي زبردست ٽڪ ٽاڪ ٺهندي هتي اميتاڀ بچن ۽ رشي ڪپور جي آواز ۾ رشي ڪپور آ هي اميتاڀ بچن آ ڏسون ٿا ته اڙي سرندي به آهي بيٺل سرندي تون ته اڄ سوا لسو وسو لڳو پيو آ ڪارو ٿي ويو آ صفا. خليفو هي تعويذ لکي ڏيندو اٿئي ٻڌايان ٿو. ابا ٽڪ ٽاڪ اسٽارٽ ڪيون وا اسلم ڀٽا صاحب اوڪي آ اوڪي وا. مان به نظر اچي ويو تو شيشي ۾ اڙي يار وري مسئلو ٿيندو نه. نه ڪو مسئلو. 1 2 تڪڙو تڪڙو اچن ٿا ڪن جيڪو ڪيو. جيسي تيسي صحيح آ هو يا. اسان. वालेकुम। अस्सलाम। बंदी है? हा। छा वठो? उहो कुंडो हेठि वठो लाल खुले नथी। हा। ए साबिर कुरैशी जो पुट आहे, नालो छा अथई? मोहम्मद कैफ, कैफ कुरैशी हा न? कैफ कुरैशी। अबा हे त ख़तरनाक थो ॾिसे भा, अखियुनि सां रखियूं माशाअल्लाह ख़तरनाक अथसि। अबा हिन जी उमिरि घणी आहे? तूं हुन में ख़्वार कंदे मूंखे, तूं हुन में ख़्वार कंदे मूंखे, हुन में ख़्वार कंदे मूंखे, हुन में ख़्वार कंदे मूंखे। अड़े हिन जी उमिरि घणी आहे? हाणे जेको तूं ॻाल्हायो इहो त अची वई न। हे छा चई? चई त हरूभरू ख़्वार कंदे, हाणे हिकिड़ो माण्हू बदनाम न होंगे तो क्या नाम न होगा। हे हरूभरू जेको आहे हे दिलि आज़ारी थो करे असांजे, छो त स्ट्रगल करणु, कोशिशि करणु हर इंसान जो हक़ आहे। को कामयाबु थिए थो, को नथो कामयाबु थिए, सो इहो ज़रूरी न आहे त माना हर माण्हू कामयाबु थिए। हिन लाइ तो हिकिड़ो लफ़्ज़ चयो हो। हाणे हिन लाइ जेको आहे, हाणे हिन पाण ॾिसो हा। त ही माना पाण थो चवे त 1983 में माना मां रेडियो पाकिस्तान ते परफॉर्मेंस कई आहे। 1983 खां वठी अॼु ताईं जेको आहे माना हींअर हिन जो जेको आहे नालो को ॿुधूं था त हुन में को अलाए कहिड़ो इनाम पियो मिले, अवार्ड पियो मिले, अलाए छा। असां ॻाल्हि ॿुध, 1983 में रेडियो ते कमु थो करे त 20 सालनि जो त ओॾी महिल बि हूंदो न? न, 20 सालनि जो ओॾी महिल हूंदो। हा। न न न न न न, हे मूंखे लॻे थो त जेको हू चाइल्ड ॿारनि जी दुनिया प्रोग्राम हूंदो, उन में आयो, हुन में एंट्री ॾिनी। उन खां पोइ जेको आहे हे मूंखे लॻभॻि हींअर को 50 या 50+ ज़रो खंड मथे हूंदो। अच्छा। हा, हाणे ॾिसी थो हूअं त जेको आहे न, शिकल खां ई ख़बर पइजी वेंदी आहे त केॾो सीनियर आर्टिस्ट आहे। मुडी आहे न? मुडी त आहे पंहिंजी जाइ ते, पर टैलेंटेड बि आहे। टैलेंटेड आहे। लोॾाणनि तां लतीफ़ चए वञी खटूं खयाऊं, लोॾाणनि तां लतीफ़ चए वञी खटूं खयाऊं, हाणे काक कंधीअ ते वञी लॾा लाथाऊं, पोइ मूंमल माणायाऊं, वञी आसण आरामी थिया। अरे नहीं, माना केरु सम्झे? हिन जी माना तव्हां हिनखे अपलोड कयो, सम्झण वारा पाणे सम्झी वेंदा। दोस्तों, साथियों, सज्जनों, तो बेलियो, मैं आपका दोस्त, आपका होस्ट, आपका साथी जावेद टाकानी और मेरे साथ मौजूद है मुल्क के मशहूर मारूफ डायरेक्टर, हमारे उस्ताद, हमारे बेहतरीन दोस्त खैर मोहम्मद खेड़ो। और खैर मोहम्मद खेड़ो साहब किसी तारुफ के मोहताज नहीं, अल्लाह ताला ने इनको बड़ी इज्जत से नवाजा है। अब हिकिड़ो लफ़्ज़ टाकानी लाइ। टाकाणी जी लाइ छा चऊं, बसि असांजो ॾाढो सुठो दोस्त आहे, भाउ आहे। हिकिड़ी जॻह ते नॉमिनेट थियो आहे सदाती अवार्ड में। मूंखे वॾी ख़ुशी थी आहे, इंशाअल्लाह उहा इज़त माणींदो, अलाह साईं करे मुंहिंजी दुआ माणे। असांजे दोस्तनि में यार इहो माना वॾो क्रेडिट असांखे बि आहे त असांजो दोस्त आहे, गॾु उथूं वेहूं था, खाऊं पीऊं था ऐं हुन जो नालो ई पियो आहे, इहा वॾी ॻाल्हि आहे। इमरान, असां हाणे खां हिनखे उहो प्रोटोकॉल ॾियणु शुरू कयो आहे, जेको हुनजो एज़ाज़ आहे न, हुनजो अॼु खां प्रोटोकॉल ॾियणु शुरू कयो आहे। ॾे हाणे 100 रुपया ॾे पुत्र वटि चऊं। दोस्तों की मेहरबानी है, मेरे उस्तादों में इमरान चांडियो और खैर मोहम्मद खेड़ो भी शामिल है। इन्होंने मुझे गन पॉइंट पे यूं टीटियाँ रख के मुझसे अदाकारी करवाई सीरियस, हालांकि मैं कॉमेडियन हूँ और मैयतों में भी जाता हूँ तो लोग हंस पड़ते हैं और आपका और हमारा साथ रहा तो हम इंशाअल्लाह फिल्म इंडस्ट्री पे छा जाएंगे और अनकरीब एक बेहतरीन फिल्म बनने जा रही है। आपका भाई, आपका दोस्त आपके साथ होगा उस फिल्म में भी। अब मिनसा जो सुबुह जो ॾिठो आहे असां, तोतो वेठो आहे, मिनसा उहो वेठो आहे, उहो ॾिसे थो, उहो ॾिसे थो, ॾिसे थो, खणेसि ॾिसेसि छो? डर तो लगे। हा? डर तो लगे। डर थो लॻे। नालो छा रखियो अथसि? पापी। पपी। अब नालो छा रखियो अथईंसि? पपी। अब ॾिस हाणे खाराईंदसि कीअं? तूं त स्कूल थी वञे। तू खाने। मां मां ठीकु आहे, मां तो खारायांसि। हिते ना, उते आ। हिते आहे, ॾिसां।